Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de grammaire intitulée Reconnaître et employer les compléments essentiels du verbe. Ce sont les compléments d'objet direct et les compléments d'objet indirect. Dans les pages 94 et 95. Donc on passe à la page 94. On va commencer par ce que je sais. Donc la question entoure le groupe sujet et souligne le groupe verbal des phrases suivantes. Donc on a déjà تعرفنا على le groupe verbal وتعرفنا على le groupe sujet. إذا باش نعرفوا les limites entre le groupe verbal et le groupe nominal ou le groupe sujet, خصنا le verbe. Donc le verbe هنايا rêver ou le verbe هنا هو sont devenus. حيت هنا عندنا passé composé. Donc هنايا دابا شكون هو le groupe sujet. Le groupe sujet هو كل حاجة قبل le verbe. Donc غادي ندوروا عليه حيت قالوا لنا entoure. Souligne le groupe verbal. Donc الباقي c'est le groupe verbal. هنايا كذلك عاوتاني هاد لو جروب دو مو كيمثل لينا لو جروب سوجي ومن لو فيرب ورد لهيه سي لو جروب فيربال. دونك من خلال هاد المقدمه هاد سو كو جو سي غادي نهضروا على لو جروب فيربال. دابا لو جروب سوجي عرفناه ولكن لو جروب فيربال كيتكون دابا غادي نعرفوا اليوم بانه كيتكون من لو فيرب وشي حاجه كتجي من بعد لو فيرب. داكشي اللي كيجي من بعد لو فيرب كنسميوه كومبليمون. كل حاجه جات كنسميوها كومبليمون متمم. في اللغه العربيه هو المفعول به. كاين عندنا الفعل وكاين الفاعل كاين المفعول به. المفعول به حتى في الفرنسيه كاين عندنا دي فيرب اللي كنسميوهم دي فيرب ترانزيتيف. هاد لي فيرب كيحتاجوا للمفعول به، كيحتاجوا لي كومبليمون، خصنا نكملوا باش كيكمل المعنى. مثلا إلا قلنا في اللغة العربية كتب الولد خصنا نزيدو وإلا ما غاديش يكتمل المعنى. خصنا نقولو كتب الولد النص أو الدرس. إذن هنا كذلك في اللغة الفرنسية خصنا دي كومبليمون. هادوك لي كومبليمون شنو الدور ديالهم؟ كيكملوا لينا المعنى، كيرجعوا لنا لا فراز يعني مفيدة، عندها ان سونس. دونك هذا هو اللي غادي نشوفو اليوم باستعمال هاد لي كومبليمون اللي غنقراو اليوم. Donc on va commencer comme d'habitude par j'observe et je découvre. Donc عندنا هنا des phrases. Les nouvelles technologies ont révolutionné le monde. التكنولوجيات الجديدة جددت العالم. Internet réduit les distances. Internet يعني إلى réduit les distances يعني اختصرت المسافات. Je me souviens de mon premier smartphone. أتذكر أول سمارتفون ديالي. Je pense à tous les inventeurs. أفكر في كل المخترعين. دونك هنايا كنشوفوا هاد لي فراز فيهم دي شوز كي سون سولينيي، ولكن غادي نكتشفوا شنو ديك الشيء من خلال هاد لي كيسيون هادو ديال جو مانيبول et je réfléchis. Lis le texte et réponds aux questions. Donc قرينا le texte اللي كيتكون من 4 ديال لي فراز. Premièrement, observe les groupes verbaux soulignés. De quoi sont-ils composés? إذا هاد لي groupes verbaux مناش كيتكونوا؟ كيتكونوا من le verbe et des compléments. كل واحد فيهم كيتكون من le verbe en révolutionné هذا le verbe والباقي كنسميوه ان كومبليمون. اذا هذا هو لو كومبليمون ديال لو فيرب. كذلك في الفراز سيفونت هذا هو لو كومبليمون. كذلك في لا تروازيام فراز هذا هو لو كومبليمون. كذلك في لا كاتريام فراز. اذا من بعد لو فيرب كل حاجه كتجي من بعد لو فيرب كنسميوها
complément. Donc هذا اللي لونت باللون الوردي c'est c'est le verbe. Donc d'abord, qu'est-ce qu'on va dire? Donc غادي نكتبوا الجواب. Donc la première question, observe les groupes verbaux soulignés. De quoi sont-ils composés? Ils sont, donc les groupes verbaux, ils sont composés. هما اللي ملونين. Ils sont composés du verbe كيتكونوا من le verbe et des compléments ولا et un complément. كل واحد منهم فيه le verbe والcomplément نتاعو. Deuxième question. La deuxième question. Que complète le monde et à tous les inventeurs dans la phrase A et D? Donc A, le monde, à tous les inventeurs. Que complète? إذن شنو كيكومبليتيو هادو؟ Donc هاد لو موند في هاد لا فراز وهاد à tous les inventeurs, ils complètent le verbe. يعني كيكملوا le verbe. Ils complètent le verbe. شنو كنسميوهم؟ On les appelle des compléments. كنسميوهم des compléments. Donc ولا des compléments du verbe إلا بغينا نزيدو. حيت علاش؟ حيت هنايا الفيرب هو المحور الرئيسي. Troisièmement, comment est le complément du verbe des phrases A et B? Est-il séparé du verbe? Donc هنا إلا لاحظنا ما كايناش séparation. هنا il y a pas une séparation. هنا ما كاين حتى شي حاجة. كاين espace. وبالتالي puisque ما كايناش séparation, qu'est-ce qu'on va dire? Donc il n'est pas séparé. Donc qu'est-ce qu'on va dire? Les compléments des phrases A et B ne sont pas séparés. Voilà, ne sont pas séparés du verbe. Comment on les appelle? Donc, aide le complément. Donc, ce complément est direct. Ce complément est direct. مباشر. من هنا جات كلمة مباشر. يعني ديريكت. شنو هي ديريكت؟ ما كاينش سيباراسيون. منو الفيرب. هادشي علاش كنسميوه ديريكت. لانديريكت كاين شي حاجة ما خلاتوش يكون منو الفيرب مباشرة. Dans les phrases C et D relève l'élément qui sépare. إذن في لا فراز C et D كاينة سيباراسيون. شكون هو الاليمون اللي كيسيباري؟ دونك هنايا بالنسبة لهاد لا فراز عندنا دو. وبالنسبة لهاد لا فراز عندنا أ أكسون اللي كنسميوهم دي بريبوزيسيون. وبالعربية حروف الجر. Comment appelle-t-on ces éléments? Donc هنايا qu'est-ce qu'on va dire? Deux et A accent sépare les compléments du verbe.
là le verbe de leur complément. Donc c'est mieux de dire sépare les compléments de leur verbe. مثلا نقلبوها حنايا يعني كيسيباريو الكومبليمون من le verbe نتاعهم. Comment on les appelle? Des prépositions. السمية نتاعهم préposition. Cinquièmement, peut-on déplacer ou supprimer le groupe nominal placé après le verbe? واش نقدروا نبدلوا مثلا هذا الكومبليمون مثلا لواحد المكان آخر في الفراز؟ On ne peut pas. أو لا نقدروا نحذفوه. On ne peut pas. علاش؟ لأن كيعطي ان سونس لافراز. مثلا نقدروا نقولوا جو بونس ونحبسوا امبوسيبل. هنايا ما عندنا حتى معنى. ولكن جو بونس ا تو لي زانفونتور هنايا اكتمل المعنى، وبالتالي غادي الجواب هنا غادي يكون نو. car il est essentiel. Donc le complément il est essentiel à la compréhension de la phrase. لو كان ما كانش لو كومبليمون بالنسبه لهاد لي فيرب هادو ما غاديش يكتمل المعنى. دونك à la compréhension de la phrase. دونك هنايا لاحظتوا كيفاش اكتشفنا بزاف ديال الامور، اكتشفنا بزاف ديال الحوايج. لو كومبليمون كيجي من بعد لو فيرب. الا جا مباشره كنقولوا سي ان كومبليمون دوبجي ديريكت. الا كانت سيباراسيون بار ا اكسون او بيان دو اللي هما دي بروبوزيسيون كنقولوا كومبليمون دوبجي انديريكت. لو كومبليمون دوبجي ديريكت كيكمل لا فراز وكيعطيها ان سونس. on ne peut pas le supprimer et on ne peut pas le déplacer. هذه هي الحوايج اللي تعلمنا هاد لا ديكوفرت. دونك غادي نمشيو جو كونستروي لا رègle. complète pour construire la règle avec les éléments suivants. Complément d'objet direct, complément attaché, rattaché, compréhension séparée, complément d'objet indirect, supprimé, essentiel. Donc غادي نقراو لي فراز ونحاولوا نملؤوا بالفراغ. Dans un groupe verbal, on peut trouver deux types de. إذن في واحد الجروب فيربال شنو نقدروا نلقاو؟ نقدروا نلقاو جوج ديال لي تيب دو كومبليمون. نقدروا نلقاو جوج انواع ديال الكومبليمون. دونك هاي لو كومبليمون دوبجي ديريكت وكنرمزوا ليه سي او دي كي ديريكتومون. علاش سماوه ديريكت؟ لانه ديريكتومون غاتاشي مباشره. الي غاتاشي او فيرب، مربوط مباشره لو فيرب، متصل بالو فيرب. il est essentiel à la compréhension. يعني كيعطينا لا كومبريونسيون ديال لا فراز. de la phrase. Il ne peut pas être supprimé. ما نقدروش نحذفوه. et répond à la question qui quoi. اذا من بين الحوايج اللي ما تذكروش في هذا الشيء اللي قبل الجديد هو الا بغينا نسولوا عليه غنقولوا كي الا كان للعاقل وكوا الا كان لغير العاقل. après le verbe. le complément d'objet indirect كنرمزوا ليه بالسي او اي. هاد اي كتعني indirect. il est du verbe par une préposition. il est rattaché عاوتاني. il est rattaché ولكن ماشي ديريكتومون. ah pardon, il est séparé هنايا. excusez-moi. donc هنا il est séparé. donc il est séparé. يعني معزول
par une proposition A accent 2. دابا هما داروا A accent 2 وكيديروا نقاط الحذف لأن كاينين autre. Il répond à la question à qui إلا كان للعاقل وعنده la proposition A أو لا à quoi إلا كان لغير العاقل وعنده la préposition à accent. De qui إلا كانت la proposition de وللعاقل و de quoi إلا كان لغير العاقل. باش كنقولوا لغير العاقل يقدر يكون حيوان يقدر يكون جماد يقدر يكون un objet etc. Donc les compléments d'objet direct sont au groupe verbal sont essentiels مهمين. On ne peut ni les déplacer ni les supprimer. ما نقدروا لا نحذفوهم ولا نحركوهم من بلايصهم. Supprimer. Pour éviter la répétition, le complément d'objet indirect, on peut le remplacer par un pronom. Donc مثلا شي مرات باش ما نعاودوش الكلام كنستعملوا لي برونون. هادشي كما كنشوفوا في هاد لا فراز je parle à mon frère كيمكن نحيد مون فخير ونرجعو برونون ولكن كيكون قبل لو فيرب. اذا لاحظتوا هنايا فاش كيكون كومبليمون كيرجع للقدام كيفاش كيكون برونون كيرجع للقدام. دونك كذلك في هاد لا فراز. دونك غادي نمشيو هذا موضوع غادي نشوفوه السنه الجايه في السادسه ابتدائي. يعني غندرسوا الحالات ديال وقتاش كنعوضوا لو كومبليمون دوبجي ديريكت بار ان برونون. دونك دابا غادي نمشيو نطبقوا هادشي اللي تعلمناه في لاباج لا بروميير باج. دونك داكشي اللي اكتشفنا كله غنطبقوه هنايا. Donc je m'entraîne, souligne chaque complément et indique sa fonction. Donc هاد complément d'objet direct et indirect كنسميوها la fonction ديال le complément. Donc ton père fêtera ses 40 ans. إذا باش نعرف أنا لو كومبليمون تو دابور شنو خصني نحدد لو فيرب. في كل فراز غادي نحدد لو فيرب. tu souviens هذا هو لو فيرب. tu penses cherche ta maman paye. لأن حنايا كنتكلموا على الكومبليمون ديال لو فيرب وكنقلبوا على لا سيباراسيون واش كاينه بين لو فيرب و لو كومبليمون أو لا ما كايناش سيباراسيون. نزيدو نبوزيو لا كيسيون دو كوا à quoi qui quoi. Donc نقراو لا بروميير فراز. Est-ce qu'il y a une séparation؟ كاين عندنا a accent لا عندنا دو لا. دونك هذا سي ان كومبليمون دوبجي ديريكت. دونك شنو قالوا لينا نديرو سوليني. دونك اون فا سوليني وغادي نكتبو سي او دي. نتاكدوا غادي نطرحوا لا كيسيون كوا. طون بير فيترا كوا شنو غادي باش غيحتفل ب40 عام. La deuxième phrase, tu allumes. Est-ce qu'il y a une séparation? Non. كاينش لا action ولا deux. Donc شكون هو le complément هو هذا. نطرحوا la question. Tu allumes quoi? L'ordinateur. Donc c'est un COD. Tu te souviens de son parfum préféré? إذن est-ce qu'il y a une séparation? Oui. كاينه la séparation بدو. إذن هنا إلا بغينا نطرحوا لا كيسيون غنطرحوها بدو de quoi. Tu te souviens de quoi? Je me souviens. Tu te souviens de ton parfum préféré. De son parfum. Donc هذا كله c'est un complément d'objet indirect. COI. هذا c'est un adjectif ديال هذا لو نون حتى هو كندخلوه في الكومبليمون لأن الادجيكتيف كيزيد دي بريسيزيون لهاد لو نون. il qualifie le nom ni plus ni moins. بالتالي هادشي كامل نعتبروه كومبليمون دوبجي انديريكت. هنايا كاينه ا اكسون اذا كاينه سيباراسيون. دونك من خلال هاد لا سيباراسيون غادي نعرفوا بان هذا سي ان سي او اي. ce qui fait on va poser la question tu penses à quoi? à la surprise. اذا la surprise c'est un COI. je cherche un site commercial. est-ce qu'il y a une séparation? non. ما كايناش séparation. donc هذا un site commercial هذا c'est un غنسولينيو c'est un complément d'objet direct. ta maman paye quoi?
le livreur. Donc livreur, c'est un complément d'objet direct. Mais qui n'a la séparation là walou. Donc c'est un complément d'objet direct. Donc on dit la deuxième question, souligne le COI et entoure les prépositions. إذا مادام هنايا قالوا لي souligne يعني هادو كلهم ce sont des COI. غادي نقلبوا على لو فيرب. ديما لو فيرب هو اللي كيبين لنا الحقائق. غاف اوبي اوفريغا دوموندي ا تيليفوني. من بعد لو فيرب نشوفوا باش نعزلوا علينا الباقي. دونك دابا باش ننتبه غير من لو فيرب لهاد الشيء. لا بريبوزيسيون دابا شكون هي هادي دو ولو كومبليمون دوبجي انديريكت سمارتفون سمارتفون. La préposition هنايا هي à accent. وهذا c'est le complément d'objet indirect. Tu offriras un nouveau téléphone. إذا لاحظوا هنايا un nouveau téléphone هذا c'est un complément d'objet direct. لأن جاي مباشرة والآخر ها هو جاي من بعد. دونك لأن هنا لو فيرب كيحتاج جوج ديال لي كومبليمون. يقدر يكونوا جوج ديال لي زوبجي لي كومبليمون ديريكت يقدر يكونوا جوج ديال انديريكت. في هذه الحاله كومبليمون دوبجي ديريكت وعندنا انديريكت. حنا ما عندنا غرض ما سولوناش حنا على السي او دي ولكن هذا سي ان سي او دي. دونك جو فو دوموندي دي اكسبليكاسيون ا سو فوندور. دونك هذه هي لا سيباراسيون وهذا هو لو كومبليمون دوبجي انديريكت. كذلك هذا سي ان كومبليمون دوبجي ديريكت ولكن ما طلبوهش لينا. إذا هنايا هذه لا بريبوزيسيون وهذا لو كومبليمون دوبجي انديريكت. دونك اون باس. دونك لا كيسيون 3 جو كومبليت افيك ان سي او دي دو طون شوا. هنا سي او دي غادي نجيبو من عندي ونكمل الجمل. دونك تي كونسولت. دونك هنايا الحرص اننا ما نديروش دي بريبوزيسيون. هذا هو الاسونسيال. دونك هنا مثلا tu consultes ton père. دونك غادي تشاور مع ton père. Tu consultes qui? Ton père. On a reçu une lettre. إذا تلقينا واحد الرسالة. On a reçu quoi? Une lettre. Vous envoyez un email. صيفط واحد المايل. il appelle sa grand-mère. كتعيط لجدتها. Nous prenons nos cartables. غادي نهزو لي كارطابل نتاعنا. دونك غادي ندوزو جو ميفالي recopie le COI de chaque phrase. إذا شنو علاش غنقلب دابا؟ لو فيرب هذا لو فيرب هذا لو فيرب غيب. ومن بعد غادي نشوف لا بريبوزيسيون. عندنا هنا لا بريبوزيسيون هي ا اكسون هنا دو وهنا ا. اذا غادي نعاود نكتب فقط لو سي او اي في هذه الحاله طامير. هنايا سي دوني وهنايا لا كيسيون. دونك du premier journaliste. Donc هذا هو لو كومبليمون دوبجي انديريكت في هذه الحالة. Complète les phrases avec la préposition qui convient à ou bien de. Donc هنايا اللي ناقصة لا بريبوزيسيون. دونك غادي نقراو ونشوفو. Les postes de télévision anciens diffèrent de في هذه الحالة de ceux d'aujourd'hui. يعني هنا من هنايا لا بريبوزيسيون اللي صالحة هي de ماشي à ceux d'aujourd'hui. Vous rêvez gagner une télévision
à écran plat. Vous rêvez إذا هنايا de gagner كذلك كتحلم أنك تربح واحد التلفازة بلا. Ces CD-ROM appartiennent هنايا à ton frère. À ton frère. هنايا هذه la proposition équivalente. Vous vous occupez هنايا واش غنقولوا de la recherche ou à la recherche? De la recherche. Nous nous adressons des internautes à des internautes. Donc la question, nous nous adressons à qui? À des internautes. Donc on va terminer par l'exercice 3. Complète les phrases avec lui ou bien leur. هنايا طبيعة الحال غادي نطبقوا ديك الشيء اللي شفنا بالنسبة le complément, les pronoms lesquels remplacer ou les compléments. Parlez-vous beaucoup aux enfants? Donc les enfants جمع وبالتالي غادي نستعملوا leur. باش كيكون عندنا الجمع كنستعملوا oui, nous leur parlons beaucoup. Prêteras-tu ton téléphone à ta sœur? Oui, je lui. حيت هي وحده. يعني فاش كيكون عندنا الجمع كنديروا leur، فاش كيكون عندنا المفرد كنديروا lui. هنايا لاحظوا كاين عندنا الجمع c'est-à-dire غنديروا leur. Cette entreprise a-t-elle répondu à ses clients? Oui, cette entreprise leur a répondu. Donc voilà, c'est la fin de la séance concernant les compléments d'objet direct et les compléments d'objet indirect, les apprentissages de français 5e année prime.